ወፃን ኮንኩም ነዝናይሎ ማዓልቲ ቀጣዊ ዝመሓላለፍ ዘሎ ፕሮግራምና እትከታተሉ ዘለኹም ኩልኹም እዚ ናይሎ ማዓልቲ ፕሮግራምና ብምትሕብባር ኤሪሳትን ብምትሕብባር ተማሃሮ ዩኒቨርሲቲ ኣስመራ ናይ 96 ዓመተ ምህረት ተመረቕትን ዝግበር ዘሎ ዝሓልፍ ዘሎ ቀጣዊ ናይ ቴሌቭዥን ፈነወይ ማለት እዩ። ነዚ ናይ ሎም መዓልቲ ፕሮግራምና ብቐጥታ ንመሓላልፈሉ ዘለና ምኽንያት ንሕና ምናልባት ቅድሚ 25 ዓመታት ከም ተምሃሮ ከም ደቂ ባባ ከም ደቂ ማማ ምናልባት መቕሽሽ እንዳተዋህበና መዛወሪ እንዳተዋህበና ብተምሃርናዮ ዝወዳእናዮ ትምህርቲ ሎሚ ድሕሪ 25 ዓመት ከምቲ ናይ ቀደም ደቂ ባባ ደይኮና ደቂ ማማ ደይኮና ባባን ማማን ኮይና ምናልባት እውን ተመረቕቲ ዘይኮና ዝምረቑ ቆልዑ ወሊድና ኣብፂሕና ንርከብ ሰባት ኢና። ስለዚ ቅድሚ 25 ዓመታት ነመረቕታ በዓልና ከም ቆልዑ ኮይና ንኽብር ነርና፣ ሎሚ ከዓ ምናልባት ምስ ደቅና ኮይና ነዚ ናይ ሎም መዓልቲ መመረቕታ ነኽብሮ ኣለና። በቲ ሓደ ንሕና መበል 25 ዓመተ ምረቓ ነኽብር፣ በቲ ሓደ እውን ደቅና ነመርቕ ኣለና እሞ ንኩላትኩም ኣብ ውሽጥን ኣብ ወፃእን እትርከቡ ተመረቕቲ 96 ኣስመራ ዩኒቨርሲቲ እንቋዕ ንመበል 25 ዝኽሪ ምረቓ ትምህርቲ ኣብፀሓኩም ኣብፀሓና ክብል ደሊ። ንኩልኹም ኣብ ውሽጢ ሃገር ኮንኩም ንህዝቢ ኣብ ምግልጋል እትርከቡ ዘለኹም፣ ኣብ ስደት ኮንኩም ዝተፈላለየ ኣበርክቶ ንማሕበረሰብ ዓለም እትገብሩ ዘለኹም ኩልኹም ኮታ ኣስመራ ዩኒቨርሲቲ ዘመረቐትኩም ካብ ኤርትራ ሓሊፍኩም ንመላዕ ዓለም ብቑዕን ኣዝዩ ፅፉፍን ኣገልግሎት እትህቡ ዘለኹም እንቋዕ ደሓን ኣብቃዓኩም፣ እንቋዕ ደሓን ኣብቃዓና ነዚ መዓልቲ እዚ ክብል ደሊ። ብተወሳኺ ነቶም ከይተምሃርኩም ዘምሃርኩምና ቤተሰብ፣ ነቶም ስጋዕ ካብ መጀመርታ ስጋዕ መጨረሽታ ምሳና ኮንኩም ክንደክም ከለና እተሓዝኑ ክንሕጎስ ከለና ከዓ ምሳና ትሕጎሱ ዝነበርኩም ኣሕዋትና፣ የዕሩኽና፣ ኣዝማድና ኮታ ብምሉእ ህዝቢ ኤርትራ ከይተምሃረ ዘምሃረና ኣብ መዓልቲ እንቋዕ ብሰላም ኣብቃዓና ክብል ይደሊ። ብርግፅ መብዛሕትና ካብቶም ሽዑ ዝተምሃርና ሎሚ ኣብ ስደት ኮይና ከምዚ ኢልና ንሕልፎ ምህላውና ዘሕዝን እኳ እንተኾነ ግን ከዓ ብርግፅ እቲ ዝተዋህበና ኣፍልጦ ካብ ኤርትራ ሓሊፉ ንዓለሙን ይጠቅም ስለ ዘሎ ከዓ በቲ ሓደ ሸነኽ ምንም ብዙሕ ጉድለት ኣሎ ክበሃል ኣይከኣልን እዩ። ንዓድና ተመሊስና ነቲ ዝተምሃርናዮ ኣብ ዓድና ንትግብረሉ መዓልቲ ከዓ ብርግፅ ርሑቕ ከም ዘይከውን እምነትና እዩ እሞ ነዚ ናይ ሎም መዓልቲ ፕሮግራም ንመርሖ ዘለና ኣነ ባዕለይ ሃይለ ክፍላይ ከምኡ ውን ምሳይ ኮይኑ ነዚ ፕሮግራም ዝመርሕ ዘሎ ሓወይ ትወልደ ስእለ። ነዚ ፕሮግራም ካብ መጀመርታ ስጋዕ መጨረሽታ ንምድላው ብሓባር ክንሰርሕ ዝፀናሕና እውን ከም ሓይሊ ዕማም ኮይና ሓውና መጎስ ያቆብ ወይ ዶክተር መጎስ ያቆብ ከምኡውን ሓውና ዳንኤል ተወልደ ኢና ማለት እዩ። ብርግፅ ነዚ ከምዚ ዝኣመሰለ ዓብዪ ፕሮግራም ንምድላው ትሚልካ ብርባዕተ ሰብ ጥራይ ዝስራሕ ኣይኮነን። ስለዚ እቲ ምስጋና ናባና ጥራይ ከይሕዛ ምእንቲ ንኩልኹም ነዚ ፕሮግራም ክውን ንምግባር ዝተሓጋገዝኩምና መምሃራና ኣብ ኣስመራ ዩኒቨርሲቲ ነበር እቶም መምሃርትና ምሳና ኮንኩም ዝትምሃሩ ዝነበርኩምን ሕጂ እውን ነዚ ፕሮግራም ኣብ ምውዕዋዕ ክትሳተፉ ዝቐነኹም ኣብ ቃለ ማሕተትን ኣብ ካልእን ክትነጥፉ ዝቐነኹም ኩልኹም እዚ ከምዚ ዝዓይነቱ ፕሮግራም ሳላናትኩም ኣዝዩ ምዉቕ ተሳትፎ ዝተረኽበ ስለ ዝኾነ ንኩልኹም ከመስግን ደሊ። ካብዚ ብዘይፍለ እኳ ዳ ብዝለዓለ ነታ ሃገር ኣብ ውሽጢ ሃገር ይኹን ኣብ ወፃኢ እዋናውን ውዑይን ሓበሬታ ኣስተምህሮ ኣብ መሃብ ብቐፃሊ እትነጥፍ ዘላ ቴሌቭዥንና ቴሌቭዥን ኤሪሳት ነዚ ናይ ሎም መዓልቲ ፕሮግራም ኣብዚ ኣብ ወፃኢ ጥራይ ዘይኮነ ኣብ ውሽጢ ሃገር ኣብ ኤርትራን ኣብ ከባቢ ኤርትራን ኮታ ብኢንተርኔት ክብፃሕ ኣብ ዘይክእል ኩሉ ብቐጥታ ፈነወ ትዝርግሓልና ስለ ዘላውን ብዘይቀልዓለም ናይ ህዝቢ ሚድያ ኮይና ኣላ እሞ ሎም መዓልቲ እውን ንሕና ንጥቀመሉ ኣለና። ስለዚ ንኤሪሳት እውን ዝለዓለ ምስጋናይ ከቅርብ ደሊ። ምናልባት እቲ ፕሮግራም ተዘርጊሑ ዘሎ ከመይ ይመስል ናብ ሓወይ ትወልደ ክሕልፈኩም እየ። እቲ ፕሮግራም እንዳተኸታተልና ከዓ ጀሚርና ስጋዕ ንውድእ ፅቡቕ መዓልቲ ፅቡቕ ግዜ ክኾነልና ይምነ። ርሑስ መዓልቲ ደጊመ ርሑስ
زخري مرقة تسعة شدشتن تمهار يونيفرسيتي أسمرا خونلنا خونلكم يمنى يغني لي يا أنيلنا حونا هايلك فلاي كم تزبالو من دقام كي كون نقول لهم نزي بوحد عامي كجبر كم زي كالفلوتيو بدحريت كونكم ديت رايو جن بزحبر كتوز جبركم كمون فلي مسجانا نرسات كابتن هايلايت جبر لنز دلوه ترحز دقم زلوه كل سلزة عمتو هنسقرينا مو حجي حونا دكتور موغوس ياقوب مأتوي ومغفتي زربا كسمعنا يو بدحريو أسعيبنا ناي كبرع دومنا دكتور براخت هبت سلاسة حيزو دمت سمالاختي كسمعنا يو مالتي كابو كومون دابلنا نابتوم بدرجة محبرات تترني فوم دسرحو دلوو أبزوون نخلهم كنرخبهم كم زي كالنا كتردولنا مسلنا غريتا كنرخبهم زقبانا كالي associations common organizations نيروميوم بعغمنا قن نزا معالتي كم مبقسي أبزي أخا نتوم عبيتو مهارانان كمون مهارتنان متينا أبتينا مودة أتاك فالفلاي إتي way forward زبل كمي غيرنا كابزن العلق نقبر كم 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 زلنا كم نخيلن كن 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 زاربينا مالتيو نحجيجن دكتور موغوس نباخا كحلفا زامد بمو بوغي كتكفتلنا بدحريو ناب دكتور براخات كن كيدينا مالتيو هاي اوكي تمدينو هاي لي غنيلي متي زابكم ني نومينيشن نابيام اتو فغبو اب زخونه بغتام انتان غيزه خوتب با زخوبكم زخبر كنن ناي شان شاتم تسعن حدن زاتنا اب شان شاتم تسعن شديش سن زتمرقنا اب كلكم ابزي تساتيفكم دلكم قدمات اغايشنا اب سم زحيل امام ولنتني حيل امام كوينه بسمي بسم تولدس الاي هاي لغفلاي دانيال تولد انكو عاد حان مسخم بلا فضلي نزي مدلاوي زي غنقبر زغددنا عندي مغنياتون تايو بسلكي زوم كمعوخ بندواول مو سلزق إلو خابز حالف سي قالم حتى زي نقبر زي بالحساب تبقسو سلزي تراخيبنا غازو ماربعته مقالوتون حتتنا يمن يوم حووسنا عفت فيسبوك نحاتيتنا هنا بأنا قصلت جيو خمّي إساج ميل نادم ما كل تجات أتقول ونزم كم بروجكت هنا يتحرجت أتي أزتقتها تلنايو قلم حتاتيو بزحك قلم حتات مس تمهارنا بمس مهارنا كم ونقلت خكايد كاني وتقتات تلناي لنا نتي بزاقات منا وتخافلكم كهبل بيمزجن أصلًا إذا ما إسرع جميلنا باب أبسم كل تجهيزنا تأخذنا هنا نزيم هذا بواليدنا يومه بتحجيز إذا حد سلزقنا قا أبقم متكاتيلة. بعد نزينا يومي متخاب نزينا إنسان حمشنا عمس ما أقنا تغند علامه قدامي نزمة حبر سبعة اسمه إنفرسيتي أخيمنا دحري نإنسان حمشنا عمس تمليسنا زي زغطاتنا عند حدسنا ثم كنا نلاو تلقفون. ادخال ايكا نايم زتاين نايم لزابن متخفت يو بب مويانا نزبنا ناقرنا قلع الدلات كنفت قول لغ اسفان قبو اتسال ساك ابغا تابي ارسات كفن نور سلزت انحي وقفن نور اسلز مدبنا يو بقب بلغا نتمن اسي كم ابن نتقونمو ناي تمرت بهاق خلو زبل حسابي لذا نابزي كمزي نتمزغانا ايكدوك موني كلتي امفواتي لما سلزخونو قلنا نابزي غالم حتت بحافشا تسازفكم قابل بينانا مسكن دقنا سلزي نازي نايلومي متخخاب اتفولي زي قبرنتايو اتقدامي نحنا مساتو نايتا هاقر ايرسا مقاناي مغنيات ابتس عن حادن اتيزنا لك ابتس عن شدوشتن سمرغنا اتان حموشن عمتنا قبول لنا سلازي تمساتو زغبرنا قانتايو اتانتي ايتيبقاوي ببزح تهبزنا بلت اسماع انفرسيتي نمجمع اقزي نشحن عسان تمهار قدل زهابت سلازي خونت ازي فولي تركو بيقابا اتخال ايد ما انتايو نحنا
ኣብዚ ብቨርቹዋል ወይ ድማ ብዙም ነብዕሉ ኣለና ዕድል ኣይገበርናን ክኸውን ክኸውን ኣብታ ቀፅሪ ኣስማ ዩኒቨርሲቲ ኣብታ ዝተመረቕና ላ ላብ ስኩር ክኸውን ዕድል ዘይምግባርና እዩ። እዚ ከዓ ስለ ዝኮነ ከዓ እቲ ኣብ ማሕበራዊ ኣብቲ ቁጠባዊ ይኹን ኣብቲ ኩሉ ፖለቲካዊ ፀገማቱ ፋሕሒልና ንብዕሎ ምህላውና እቲ ካልኣይ ሕማቅ ተረክቦ እዩ። እቲ ፍልልያት ድማ ናይ ግዜን ናይ ቦታን ጣሕ ዘይኮነ እንተላይ ናይ ኣጠማምታ ናይ ኣረኣያ ፍልልያት ከዓ ገፊሑሉ ዘሎ በዚ ዝኣክል ከዓ መብዛሕትና ተስፋ እንዳቆረፅና ስቕታና ዝመረፅናሉ ስለዝኮነ እዚ ከዓ እቲ ካብቲ ኣዝዩ ዝሕዝን። ስለዚ እዚ ህዝብና ጠሚዩን ፀሚኡን ዘምሃረና ክንሱ ናብዚ መድረኽ ዘብፅሓና ክንሱ ንሕና ግን በቢ ውልቅና ብምኻድ ነታ ዘላትና ምክሊት ስለዝኸላእና እዩ ከዓ እቲ ካልእ ሕማቅ ተረክቦ ኮይኑ ይስማዓና። ስለዚ ምስ ብፍላይ ምስ ኣብ ቅድመይ ዝነበረ ወለዶ እዞም ኣብ ዘለኩም ማያታትና ደቂ ዕሳ ኮንኩምሲ እቶም መሰት ምስቶም መሰተኩም ዋላ ንሜዳ እኳ እንተደከትኩም ይዑን እስነትኩም ግዜኹምን ወፊኹም እታ ክውንቲ ክትከውን ዝገበረት ኤርትራ ኣዝፈጠርኩም ወለዶ ኢኹም። ስለዚ ነብሰይ ምስዝናትኩም ኣወዳዲርና ክርኢ ከለኩ ንነብሰይ ብፍላይ ኣነ ከም መጎስ እቲ ስቕታይ በዚሑ እቲ መፃ ዕድላት ናይቲ ሃገረይ ድማ በቲ ንሕና ዝመደብናዮ ዘይኮነ በቲ ዕድል ይኸይድ ምህላው ድማ ካብቲ ካልእ ኣዝዩ ዝሰክፍን ደጉየካን ተረክቦ እዩ። ኩሉና ኤርትራውያን ኣብ ሃገርና ዘለና ዘይቁኑዕ ምሕደራ ይኹን እቲ ህዝባዊ ኣገልግሎት ጉድለት ከም ዘሎ ንፈላለዩ ኣይብልን እየ። እቲ ዝፈላለየና ግን እቲ ፀገም ወይ ከዓ እቲ ምንጭ ናይቲ ፀገም ኣበይዩ ኢልና ክንፍትሽ ከለና ኣብ ክንዲ ኣብቲ ምፍትሑ ንፅዕድ ድማ መን ዩ ሓጢኣተኛ ኣብ ዝብል ክንፈርድ ንፈላለን ከም ዘለና ከዓ ውዲ ይመስለኒ። ስለዚ እቲ ፀገም ኤርትራ ብኤርትራውያን ፍታሕ ንብል ኤርትራን ፕሮብለም ኤርትራን ሶሉሽን እንዳበልና ኩሉና ነዚ ንጉስጉስ ኢና ንስጉሞ ዘለነዚ ቴማ ከዓ ንደጋግሞ ኢና ግና ናብዚ ገፁ ዝኸይድ ሳዕ ንሰርሕ ዘለና ኣይመስለንን። እቲ ሰለስተ ዓውነድ ሕብረተሰብ ማለት ፖለቲካዊ፣ ማሕበራዊ፣ ቁጠባዊ ፖለቲካዊ ጉዳያትና ዛዝዩ ኣብ ዝኮነ ነገር ከዓ ብኡኡ ተዓብሊሉ ይፈላለየልና ኣሉ። በዚ ዝኣክል ድማ ጉዳይና ካብ ፖለቲካ ወፂኡ ሰብኣውነት ምኳኑ ዘርስዕናዮ ይመስለኒ። ኣብቲ ናይ ሓባር ብድሆታት ኣቅምና እንተንገብር ነቲ ብድሆ ከነቕልሎ ምክኣልና ነርና ኣብ ጉዳይ ሃገርና ምዝራብ ንሃድም ዘለና ኮይኑ ይመስለኒ። በብውልቅና ከዓ ኣብ ዝወፈርናሉ ዓውድታት ኣዝና ነድማዕ ኣለና። ኣብ ውልቂ ጉዳያትና ኣብ ምፍትሑ ክንዲ ዝውሕልላት ካብ ኮና ኣብቲ ንሃገርና ዘድልል ኣስለምንታይ ኢና ዕሽሽ ንብል። ስለዚ እቲ ዕሽሽ ዝበልናዩ ግና ዘድሕሪና ስዒቡ ከጨንቀና ወይ ከዓ ክንሓስብ ካብኡ ኣይሃደምናን ወይን ኣይተረፍን። ሳላ ዘመን ዝዓድልና ቴክኖሎጂ ኣቢልና ከዓ ዕድላት መንእሰያትና ክነስፍሕ ምህራዊ ሓበሬታ ክንዕድል ዝከኣለሉ ኣጋጣሚ ክንፈጥር ንክእል ይመስለኒ። በዚ ዘለናዮ ዘመን ሓበሬታ ድማ እቲ ሓበሬታ ፍቅ ዓወት እሞ እቲ ኣብ ዞባና ዝኸይድ ዘሎ ምዕባለ ሃገርና ሃገራት ንረብሓን ክቀዳደማ ከለዋ ድኹማት ህዝቢ ሃገርን ክንከውን ንፈቅድ ዘለና ኮይኑ ይመስለኒ። ባሕንጎ ድማ ድኹም እንትኾንካ ዝሃቡካ ናይ ምቕባል ለማን ኮንካ እዚ ዝሃቡካ ክትቅበል ኢካ ክትግደድ ማለት እዩ። ስለዚ ኣብዚ እዋን እዚ ኣብ ዲፕሎማሲ ኣብ ጎስጋስን ንህዝብና ዝጠቅም ስራሕ ክንሰርሕ ሓላፍነትና ምኳኑ ከዓ ኣሚንና ነዚ ንላብ ከምቲ ኣቦታትና ዝብልዎ ንነብሳ ዘይቆመት ዓንዲ ንገዛ ወይ ንቤት ከተቆሙ ኣይትኽእልንያ እሞ ንሕና ከም ምሁራት ዜጋታት ኣብዚ ዝፈላለየና ክንካታዕ ልዝብ ኣቢልና ከዓ መደምደምታ ክንገብር ኣብቲ ንስራ መዓሉ ድማ መደባ ሰርዒና ክንሰርሕ ስለንክእል ስለዝኮነ ድማ እዚ ከም ሓይሊ ዕማም ብሞያ ደረጃ ብማሕበራት ዝቆሙ ኣብዚ ናይ ሎም ዘተ ዓዲምና ፀዊዕና ናቶም ፅንፈታቶም ክላሊና ስለዝኮኑ ስለዚ እቲ ዝገፍሐ መደብ ናይዚ ሎማዓንቲ ድማ ክፉት ዘተ ስለዝኸውን ስለዚ ኣብቲ ክፉት ዘተ ድማ ኩላትና ብክፉት ልቢ ክንሳተፍ ንላቦ ኣብቲ ንቡ ሓሳብ ድማ መሪሕ ተራ ክፃወት ይኽእል እየ ዝብል መንፈስ ክህልወና ንላቦ ብዙሕ ግዜ ክንባህል እዩ ዝዓበየ እንታይ እዩ ሓሳብ ንህቦ ሞ ነቲ ሓሳብ ናራ ካልእ ክሰርሓልና ኢና ንፅበቅ። ስለዚ እቲ ናይ ተፀባይነት መንፈስ ንሕና ወጊድ ኢልና
نزي زبنا خم أبنت كم مري احتراق نتساوت ببي ميانا بب عودنا بب تقانا دما نزي زبنا خم نقل قلو نزي زقو عزو خا أخم مجمع خوفوك أتسفا نقبل نزي جيزيخوم سوي يخوم نابز المتاخوم بسم حي الإمام كبزو لمسقانا يقرد يغني اللي Thank you, Dr. Mogos Yakob, Brigitte Ternifka, and Hulana Kipka, Abzrajazis Lazar Sakana, Lunzrail Malti, Kem Zmesele Azurazin Madaron Selezarabka, Nemes Grakanadeli, Degimna, Natom Television Kum, Dongyuhum Zhafat Kum, Natom at Facebook, Nai Erisat, Dongyuhum Zatohum, Zunailo Malti Program, Bemechniat Mraka Tis Anshid Dishten, أسمراء إنفرسي تماهرو مالوتيو نمبر إسرائيل حموشتان عمت نذكروز لنا زهري من رقانا إدنائنات آخي مناد لنا بفلاي أوزعي نركب أزيو دحان قطر زخواني عدوم أبزناي أدراش زوم لينك ألو نزوم كلهم أبزي أدراش زوم لينك غليوهم ساعات نايدك أسكم كلو غليوهم كان سراحاتكم أو وزيفكم أدمينا أخبيكم بفي الله يبزنا يزوم لينك خمكم تكاتولنا زلهم أدماتنا زتفل عليهم بدرتات نغطة أربو ملغتهم نغطة محالف تقربكم زلهمون كمس قناكم دالي بتماسة سالي نتوم بفيسبوك بإريسات لايف تيفين تكاتولو زلهمون دقيمة خمس قناك دالي أبزي كنت أقصوز قبانا عن توي كروب سقر دبلنايو بجاكاتو ماربعتي كابانا قن قن ناخي تفالي مسانا خوينو قد قال علينا خسر رح تسانحي بوزح قزي نقول لهنا ندا صحابة زوات رنا قال ما حدث جيرو حبريتا كابانا وسيدو نابانا زركب حونا هينوكون نايزي بروغرام أزيو عزوز تساتافو خوينو سانحو حجون أمونغونا يركب ناي تكنيك سراح يزلنا له سلازن نعوون كب زبالة مسكانا يكقرب دالي عانتوي قرب زنقع إلى حليفينيري مو منالبات تبروغرامنا كمتي حونا تولدي خد أقصد سانحي ناي لوم معالتي ناي كبر عدونا دكتور برخت خووني مالاتيو بدحريو دحري ناي دكتور برخت كربنا بتقصالي زلو بروغرامنا محلافنا مزخاخري منتو خووننا بفلاي توم تمر رأتي تيس عايش الدشان انتو ما مهارنن نفسنا نريلو حادة نيشتي ناي صادق تخون حانت دوكومنتالاتنا با بيلنخانا بتناي كتسالي بروغراماتنا هنسقرينا سلازي تولد حوي دكتور تولد نقدو دكتور برخت بخبرة عدملنا مدرخنا عخا يركب thank you thank you هلا كبر بروفيسور برخت عبد السلاسة أمونغونا اللومو يبني اللي ذا تمبرهات دكاي بعد ما دارجا كلهم دقيقهم بمويا بتكبار بمويا قلسي بصوتيكم أبز حلفين أي ثلاث أربعة عمت أدمي قلسي بس دقي أب حسام مدام سومنا دقسكو زي حلفكو نذكركو بوس معني خرعات حابنن فقلت يكلني بزح السبات بزعد مزي تقعد عليك تقون زدرخة كان تايو كم يجر كخيل كايو نقول حطوني تملاش كقليليو هاجر أقول هاجر قال ملاش يقولون دخلنا خوينو جن أو حجي جي خطف فائدة لني تعدي ملو زلقو مخنياتي مثلني مياي ممهرس لدخونكو والاكو ابتي سخاتكم تمرقكم لو يونيفرسي كمهر عدل انت يرخبكو بتزوى واريقن بتفاعلي مخنياتات مست يونيفرسي ركب نيروني مسقالي خابتم مهران ون ركب نيروني كم ون كابتم تمهارو بحلفي ابناي حقيت مرتن نوركم ذكرني قدمي عسران عمشتر عامت أبيلو دارقاتي سخاتكم تبرقكم المرخاكم نبرق زيوم
قوام إيرترا خطف ندريكاينا إلو إسايا سمس حتتني أبتو أنتي ذكالني يوتي وفي ندك أيون دارغا سوي أسل نوركو لحر حجي أني أكلي أخلني دك أي كنابي لمس مالشكو دك خاتنابي اللو ذا شكرا يكونن ذا دلو كل حاجات كوها بكايو تباهي لي أسما راقي دي مسرخب كوو مباري أني نايتي انفرستي مانفرس لدخون كو كاو فقاد رخيبي متانا عبدالله الوطا مزيه خاقرقل محس انتا ويم دبدأ بحتوخد اللي مزوركو مباري تا دبدأ بصحفهم سعدي للنس صحيفة أغريب اللو كي لو تأخل تقبلوا ناتي بريزيدنت ناهاورد نيفرسيتي دكتور برخت بحال أبالكم نحادة قد داسينا هقراوي أغرلو سندليو من داف قوام حسبنا فقط كتبوا نعمت فقط تتقايلو العيون أعوذ بالله سأقوم بجيخ تتعدلوا لما يلتحفوا ورقة حيزة خيدة نعمل واشنطن تباليسي ورقة انتخابكو نتي حلقاي نتي الدين أزد آباتي الانبرشتي بريزدنتي خوصان أنا خوصان هيك اللي يرني تعدب دابين أبس بريزدنت خيدة هاود الانبرشتي دمهن يرشعو هاود الانبرشتي غا تاريخاوي ناي سلمتي أمريكاوي عن الانبرشتيو كخفت كلون اتهم كاب بارنت نتعوزيهم نايم جنبريك زي عد الله الانبرشتي تبرتي خرقو زخاء اللوس لدخوني تاريخاوي النت اللوو أنا أوم ساعته زحات فلتر سبات أبكال وطاق كم هرك قصر حتى منيروم أنا قلنا هاولين بس خم قزاي كم بيتا قوتي ريو أي قاي بيتا قدفا يوز إني لأ أبنيري حجي تتصحف دبداب بي كيتا ملسلي وزو خجاو سيدو أمو داعتا قن أي كألني تواحيل تواحيل سنبيدي خامن أي كألكون قدميو قد بقالة حلقة عمتات أب هاود ينبرسي نامهر كخلقو لكتشر كهب أب نورث كارينا ينبرسي تعديمه هذا لكتشر هبانيره أب حقن بوليتيكان أعوذ نبر سبات انتزايني أب زي ينبرسي خطزار دلتخونكا كان أتوقع نخيلنا يلومني أنا خان هاود ينبرسي قزايو أي قد فوني إلى أبي يوم لتون وزحاتة النسب أي كريك كالهون البحل دين أو graduate school مع University of North Carolina ذكرة حجي دويلة اعتقد ملوم إذا هاب كان نقال كما يو حجون كفر ديوتي بالكا يوطاي ليو نقيرو يمخنياتو مون بعر أبكن دي انترويو نقابل كاسي حادة public election هاب كا نتاي مسلكا ينحرهي ليو قيدة بزعبا African customary law na Africa hak gindaba zibil lecture hibe kama gata yo after lecture labor sabat hade ti vice president of academic affairs with the provost zulwo hade na law school dean kalun abbe sabat nerum komun tamharo lecture mfod akhu ba'alu ti provost sawihu amasgilunni قرم زخونة لكتر كان ناق أدني الليل لني نحارم وداتا مستي نفلتو عركي كري كارهون زبالت داري بي همو إليو كلهم تما بزي لكتر كان سمع سوات بحكة مسيطهم السبزي أبزي عدي أبزي أنا بمبرس خاعتو دل تقوينو بزي وعال حدر نقوز عيلهم وشنو عالو يدني فأنا بقى تقبلي كاب هاود يونيفرسيتي سنبت سنابيت وطيه أب سومن ملو سومن كيف نخلو تورد سمعو مسارحتي سنبيلهم حريقهم أت بريزدنتون تنقروو يغريتها عندما نتخلصها لكايلون إلو من نرو ودي إيه إلو وطيه
حجي نزي زربازي مذكارين تايو اتي نورث كارولاينا يونيفرسيتي مس يونيفرسيتي اسمرا على عينت غرم زونه وعل ركب نيرو نتلو سكول دلدال ممهران مديبو بي وسايناتي يونيفرسيتي كمهرو هون كلا عينت بروجرامات اداليو غرم زونه ركب تفاتير نيرو امونغو يونيفرسيتي اسمرا ناي North Carolina University. So let's have to on a naive hacky Zero Kibzi was a hat tomorrow. Got to be huggy the phrase is honey. Come on, Rufte was our Hay Night University, Law School Night, North Carolina. Behelvicum Rich Rosen, Professor Rich Rosen, the Bahal Arkay. بزح أقلقلهم يوم أسمرع عمد زيادة نعم حرو ناتو هالسو زفري وولو كابتي نايرو سكول تمرقو بزحات سخاكم تفلطون سوات هلو بعال ماري شمو دي كساتة دي نايتا مهارو ينفرسي فريزدنتي نبري هيدا خسرت اليوم؟ أرموني. سمرة. سمرة خسرت حدا. كمون بعلو هيدا ثري تكاجي هاي ال تخلعي مرق لها حقا أتي لوسكول. نو أيكون كون. أيكون كان دعم بن. بزار بحاجن تبقى خات مسرمو ما هذا صح. خوني لا. أيكون كون. زار بكل خاسي. أبرزتي ورزوي زخنا نعبطنا تقرينا خا. نايم حق زقرم. نايت أبقى لوجيك نزار واسد لك ما عطى ماهر الله بتاع إنفرسي لا تا لوس كده جاميته دخلنا خلينا بزح حتى أفريقيا تا لوس كل تزح حزن نجار جن تزح حزن بحق تزح حزن نجار تا لوس كل تا عزيع بعبيه أنت من مرست عزيو أي تعدلنا بروح الدك أي تعدلنا لذي زلومي أباريكم زلهم بعل كبر بعل زح جوس ايو بحد وقت زحزنيو زوم شو تمر رقم سبات حجي ابا عدناكم تدخل انت تدخلوا كنديس قالوت مفرحهم كنديكو نغر بصراحكم نزخ بلعو خستدن كلخو احزن بحق احزن ناتيز دحن اكيد هذا اخر نغير هي ناتكم كن انت افراي عدميكم كم زخوين حلف كلو يحزنني دخلوا خوينو كن اذا خمدي زبرود لكم بعد مقبالكم ناتي قال سي قصال مخانو تصفى مقراز كا خمزه لينا زمن كز امتي مو بزخ انا يوهانا ابلكم بحقي زي كبر بحال نايم نايم الرقا في يونيفرسي برقا كدغاغم الله بس بو غير داون ناتي خنغور زغبانا زخر نايتي خنغور زغبانا مو زخسلنا يو زخسر خسرنا يو كما جنا خمن الرمو ما قد خفت الله مزاربي مزاتي خوانا خليمو صبوق بعاليو زي زخري ناي مرقاهم صبوق بعاليو أنا بوغني خرعي مستخلو دبركم ساقامات تمايركم وديكم ساقامات حليفكم أبدأ قيختكم ون ذكاء لكم وسيحكم لتمرتي أنا عن توت تفهلي رشيع يسموتي عن توت تدري أبزخدنا يخلو أدمع أزخون سرح نسر حدنا إلو تزار بحقيو زخونو خوينو قن تسفى مقرات بحالي اللن من فلت فقد عملاق قوينو بحقونو قزية نملس نخول التعز إذا الله بأبيات تمرتي خفت خول تيونيفرسيتي تلو سكول تنكالوتن فلتات ناي تمرتي نقنات خفيتن أتي أفرايز هنا ناي لمعات صراحة كتاحة تسفى قبر تسفى ترعي أيكونا أمنتنا علني أمنتنا علني سلزي قد مخلو أنقوا عب صحاكم قال يقزي كونا روعي زمني زي كوتر سنشري أحليفكم عب دقاء قد دحن حازن مستنتان عيد اللي نيو
نقدم مثل ما تيجي مذكر قداسيو كن سكر عين خلينا نقن كابن دحرت ملا تراي تمات نقدم تماتون اللي أنا بحلاقي أنا مو قال الزربا اللي أنني وعجوسكم أنا بوغني أنت ذك على إني كم تحسوي كابزي سرحي ودي أبطرة عتيسي أسمارة خيدة أم سمر حنتي لكتشر كباب تيونيفرسيتي أبت قال على عد نفاس هذا قال سريحسي أباقي عند قال أطع الأفريه هذا خلص لست أدوكا أدوك تيوم كل خطر أي ثلاثة تيوم كل خطر ملك عمزي بس يبلكا زيجي راسي كاب عد نفاس نمت أكو لكتشر كب حلمنا يروني أنا ذا حلمنا تي ترف بعبيوتي مستعطي عنديو دخوين دخوين أجن تنات سب ببنا هنا تحلم اللونديو كم حلمنا يروني يجون تخونا من فنت هو نخليه سلازي ببزر لخمو أي تحمقو ببزر لخمو بقدام النت نتي سعركم لتمرتي كتوسخلو بلوت زخونا سرح دخت نخسرحو مسار خد قورو مسار خد قورو مسوخة أتقندي وانا غاليونا يتمرتي نود سب كابت زلو خونتات أبزحش خونتات دخل ساقر مسار عنديو سوخي ترسعو زنت ألات كي ترسعو مساخم كأرق زي تحساس بازي نعدكم حدر لكم حدري زي دلنا يا عالم يرسع كايو أوروبا هنا أمريكا زركب نشوت ناي نورا ناي زحلفة رسع كايو بحر يا ويخا جن نغيت رسعو حدر لكم باب ذا لكم خا تحقق جزو حق زر اليوم كابزن دحرهم الموت من سياتهم بوجن خن حسب اللهم تصفى يرود سبز النبرو تصفى خي كورس ومتان بوجن نظام دحرهم الموت تصدم الموت من سيات كين رسعهم توسح حدر لكم يقني الله يقني لنا دكتور بركات بزيك العالم لو معلتي إزناي لو معلتي زهرنا فلوين دموقن زغبرو أبوتاتنا كان بعال دكتور بركات ممهارنا أبوتاتنا درقة كرستاتنا تم أزينا نخبرو مسانا خوينوم نزي زهرزي يسون بلوام هلاون فلو دمكات زهبو أبزناي لو معلتي بروغرام عديمنا يوم زنبرنا بدرجة مرتي بدرجة أبركتو بدرجة مكرون عدمن تقبل الدولو نعنا كم أيستي كم واساتات كم أبوتات كوينم نزي كله كالسنان هجرنا زيادة أدميت كوينم نايتي مهور تكبرون كفتس أبو دسانحو أبناتي الناس دغسنايم أبونا دكتور برختن أبونا دكتور أرعيا دبساين إنا عدمنا نيرنا أقاد أم خوينو دكتور أرعيا دبساين أقدم قدم نحنا مع دامنا ستة حز خالق أقداسي مدبس لازم نبرو أبزنا يلو معلتي كركب أي كعلم بزخونا جن زوم كلت عبوتات نمهرنا زخونو نهر علم دك هاجر أقل قلتم راي أبتي بأبتي إنفرستي راي ونا يكون كل جزء نورز كارولينا كنبل كلنا مس دكتور برخت تتع حزي أبى دلوير كنبل كلنا مس دكتور أدرساي تتع حزي بركز بزحات كابزون تماهرو نايس مرا إنفرستي بحجز ناي دكتور برختن بحجز دكتور أرعيان زحلفون أبزل على درجة زبط صحن كابنا بقصر موحدات أيكون بفلاي بفلاي كابتن أي تمرت حليفهم كنسدد كلنا مسانا كنشنا كلنا مسانا أبليفيا خوين نحن إسر كلنا دبدا بيس حليفهم زو حسنان زد حنونان إساتهم أبدا بعلدو أفريقيا خوينا جس كنشنا كلنا عدلات كسبنا خلنا مدحين زخوننا إساتهم يمومو إذن أي لوم معلتي بروغرامنا زيادة خمان كبدة زهبو كم زيوم زعم السول أبوتات نسانا مهلاوني سلزي كدمنا بتي زخونة مخارنا دكتور برخيت حانتي تقيسوس أنيحو
ፕሮፌሰር ሪች ሮዘን ክብል ፀኒሑ ሞ ፕሮፌሰር ሪች ሮዘን ካብዞም ናይ ለንቀነ ኢንተርቪው ዝተገብረሎም በዛ ሓይሊ ዕማም ሓደ እዩ ንሃገርና ፍሉይ ኣበርክቶ ዝገበረ ብፍሉይ ሕጂ እውን ዝዝክሮ ልክዕ ከምዚ ናይ ዶክተር በረኸት እዋን ጥሮትኡ ኣብ ኤርትራ ኮይኑ ከሕልፎ ዝምነ ዝነበረ ክቡር ፕሮፌሰር እዩ ኣይ ቲንክ ነቲ ናቱ ዝያዳ ንምክትታል ኣብ ናይ ኤሪሳት ሊንክ ክርከብ ከኣል እዩ ተመሓላሊፉሎ ምናልባት ግን ንዕኡ ኣብቲ መጨረሽታ ናባና ናብ ተምሃሮ ዩኒቨርሲቲ ኣስመራ ብፍላይ ከዓ ናብዞም ናይ ሎም መዓልቲ ዝኽሪ ምረቓና ንኽብር ዘለና ዘመሓላለፋ ሓፃር መልእኽትላ ዳሕራይ ክነስማዓ ኢና ንሕጂ ግን ምናልባት ትወልደ ሓወይ ትብሎ ተለካ ናብካ ካሕልፎ ሞ ብኡ ጌርና ናብታ ናይ ኩላህና ምስልና ንሪኢላ ቅድሚ 25 ዓመት ከመይ ነርና ሎሚ ከኸመይ ኣለና ርእስና ከመይ ይመስል ገፅና ከመይ ይመስል ሸይብና ዶ በሪሕና ዶ ምናልባት ሓፊስና ዶ ቀጢንና ዶ ሓፂርና ዶ ነዊሕና ዶ እንሪኦሉ እስከ መስትያት ናይ ቅድሚ 25 ዓመት ኣላትና እሞ ቅድሚ ናብኣ ምሕላፍና ንትወልደ ሓወይ መድረኽ ክገድፍ ብኣቢልና ከዓ ናብቲ ናይ ሎም መዓልቲ ዝኽርና ክንከይድ ኢና ማለት እዩ ታንክ ዩ ትወልደ ናባኻ ብቐጥታ ናብታ ቪድዮ ክንሓልፍ ኢና ኣብታ ካብቲ ዝተቐስካየ ለውጥታት ግን ናብ በዓል ሓይለ ክመፅእ ከሎሲ ክንዕፅፎ ኮይና እዩ ዝበሃል ደሪብና ዶ ወይ ረጊድና ዶ ደይኮነስ ብክንደይ ተራብያና ዓራይ እሞ ሄኖካ ናባኻ እታ ቪድዮ ፕሌክ ትገብረልና ብባይዘ ወይ ብዛዕባ እዛ ቪድዮ እንዳመፀት ኮላ ናይ ሃይለ ህያብያ እቶም ፈጣጣት ከምዚ ዓይነት ኣርካይቭ ደይገበርና ሲ ንህልኩም ሃይለ ሓውና ብዘይመጠን ኣነ ብዘይመጠን እያ ገሪማሃኒ ከምዚ ዓቂቡ ምፅንሑን ሞኻ ኣዝዩ ንብሙሉ ዲፓርትመንት እዩ ዘርእየና እሞ ናባ ክንከይድ ቴንክ ዩ ኣጎር 100 ሚኢታዊት ናይ ተፈጥሮ ዘይቲ ፀጉሪ ርእሲ ካብ 14 ጥረ ነገራት ከም ጋባ እንጣጢዕ ዘይቲ ኣውሊዕ ጉልዒ ለሚን ኣዝማሪኖ ኣወስዳ ካልኦትን ተሰርሐ ዘይቲ እዩ ጥቕምታት ኣጎር ዘይቲ ርእሲ ንዝተበላሸውን ተዓብሰን ቆርበት ንዝረገፈን ዝሰሓየን ፀጉሪ ርእሲ ንኽበርህ ዝጀመረ ፀጉርን ፎረፎርን ይፍውስ ኣጎር ዘይቲ ርእሲ ፍሉይ ዝገብሮ ኣብ ዓድና ካብ ንምግቦም ምግብታት ተሰርሐ ኮይኑ ምስ ሆርሞናትና ዝሰማማዕ እዩ ህላወ ናዕናዕን ጋባን ነቲ ዝየድሊ ቆርበት ፍሕርሕር ኣቢሉ መናፊት ቆርበትና ይኸፍትን ሓድሽ ቆርበት ከም ዝህልወና ይገብርን እቶም ልዕሊ 14 ዓይነታት ዘይቲ በቲ ዝተኸፍተ መናፊት ቆርበት ይኣትዉ እሞ ጥዑይ ቆርበትን ፀጉሩን ክህልውና ይገብር ኣድራሻና ኣብ ኩሉ ናይ ሓበሻ ድኳናት ኣብ ኤሮጳ ኣጎር 100 ሚኢታዊት ናይ ተፈጥሮ ዘይቲ ፀጉሪ ርእሲ
Thank you.
from the college.